بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك أستغيث. أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين أبدا. رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين، آمين، ثم آمين. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار، ھەممىمىزگە مەلۇم، بىز ئەزىز دوستلىرىمىز بىلەن، مۆمىن مۇۋەھھىد قېرىنداشلىرىمىز بىلەن قۇرئانى كەرىمنىڭ ئاخىرقى پارىسىنىڭ 10 سۈرە دەپ ئاتالغان ياكى مۇسۇلمانلار ئارىسىدا ناماز سۈرىلىرى دەپ ئاتالغان كىچىك سۈرىلەرنىڭ تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنماقتا ئىدۇق. بۈگۈن ھەممىمىز بالىلىرىمىزنىڭ تىلىنىڭ چىقىشى بىلەنلا ئۇنىڭغا ئۆگىتىدىغان، ئۇقتۇرىدىغان ۋە ئۇنىڭ بىلەن بىز، «ئاھ، بالام قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئۆگەندى» دەپ خوش بولىدىغان، پەخىرلىنىدىغان سۈرە ئىخلاستىن ئىبارەت قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، ئاللاھۇس سامەد، لەم يەلىد ۋە لەم يۇلەد، ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد دېگەن مانا بۇ ئۇلۇغ سۈرىنىڭ تەپسىرى ھەققىدە توختىلىمىز. ئەگەر بۇ سۈرىنىڭ تەپسىرىنى پېقىر لايىقىدا قىلالماسلىقىمنى يۈزدە100 بىلىمەن، ئەمما قۇدرىتىمنىڭ يېتىشىچە تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمەن. بۇ ئۇلۇغ كىچىك، ئەمما رەسۇلۇللاھنىڭ تىلى بىلەن قۇرئاننىڭ ئۈچتىن بىرى بولغان بۇ سۈرىنىڭ تەپسىرىنى قولۇمدىن كېلىشىچە سۇنالىسام، شەرھلىيەلىسەم، نە بەختلىك ئىنسانمەن. ئەگەر بۇ سۈرىنىڭ تەپسىرى جەريانىدا توغرا قىلالىسام، بۈيۈك خالىقىم تائالا ۋە تەقەددەستىندۇر. ئەگەر خاتا كەتسەم، شەيتاندىندۇر. ئاللا ئەپۇ قىلغاي. ئوقۇرمەنلىرىم، ئاڭلىغان دوستلىرىم ئەپۇ قىلغاي، كەچۈرۈم قىلغاي، تەنقىدىي پىكىرلىرىنى ئايىمىغاي. ئەزىز دوستلىرىمىز، سۈرەتۇل ئىخلاس قۇرئانى كەرىمنىڭ سۈرىلىرىنىڭ تىزىقلىرىنىڭ ئىچىدە ئۈنچە مەرجان كەبى، ئۇنچە مەرۋايىت كەبى، ئۇ مەرۋايىت تىزىقلىرىنىڭ ئىچىدە 112-سۈرە، 112-تىزىقتۇر. سۈرە ئىخلاس مەككىدە نازىل بولغاندۇر. ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نۇبۇۋۋىتىنىڭ، يەنى پەيغەمبەر بولۇش يىللىرىنىڭ ئۈچىنچى يىللىرىغا تاقابىل ئەتمەكتە، ئۈچىنچى يىللىرى نازىل بولغان. ئىلگىرى تىلغا ئېلىپ ئۆتكىنىمدەك، بۇ سۈرىنى ھەر بىر مۇسۇلمان كۈندە ئۈچ-تۆت قېتىم، ئەڭ ئاز ئۈچ-تۆت قېتىم تەكرارلايدىغان، ئوقۇيدىغان بىر سۈرىدۇر. ئوقۇيدۇ، ئەمما نېمە ئۈچۈن ئوقۇيدۇ؟ نېمىنى ئوقۇيدۇ؟ بۇ سۈرە نېمىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ؟ بۇ مۇھىمدۇر. بۇ سۈرە ئۆز ئىسمىنى لەپزىدىن ئەمەس، بۇ سۈرە ئۆز ئىچىگە ئالغان مەنادىن ئالىدۇ. ئىخلاس. ئىخلاس. نېمە ئۇ ئىخلاس؟ تەخلىس. بارلىق شېرىك كىرلىرىدىن قەلبىمىزنى پاكىزلاپ، تەۋھىد دەرۋازىسىغا كىرمەك، قەلب زېمىنىمىزغا خالىس، پاك-پاكىز بولغان تەۋھىدنى ئورۇنلاشتۇرماق دېمەكتۇر ئىخلاس. سۈرەتۇل ئىخلاس باشتىكى يېرىمى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ لا ئىلاھەنىڭ تەپسىرىنى قىلماقتا باشتىكى ئايەتلەر. يېرىمى بولسا باشتىكى ئايەت ئىللاللاھنىڭ تەپسىرىنى. ئاللا يەككە يېگانىدۇر. ئاللا بىردۇر دېگەننىڭ تەپسىرى بولغان بولسا، لەم يەلىد ۋە لەم يۇلەد ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد لا ئىلاھەنىڭ تەپسىرىدۇر. مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھتىن باشقا ئىلاھ يوقتۇر. ئاللاھتىن باشقا بۈيۈك زات يوقتۇر. ئاللاھتىن باشقا قۇلچىلىق قىلىشقا لايىق بولغان زات يوقتۇر دېگەننىڭ تەپسىرىدۇر. بۇ سۈرە ئەڭ بۈيۈك سۈرىدۇر. نېمە ئۈچۈن؟ بۇ مەۋجۇدىيەتتە، مەۋجۇدىيەتنىڭ ئەڭ كاتتىسى بولغان نەرسە بۇ مەۋجۇدىيەتنىڭ ئەڭ چوڭىدۇر. مەۋجۇدىيەتنىڭ ئەڭ كاتتىسى بولغان بولسا، ئۇ ئاللاھتۇر. ئۇنىڭ ئۈچۈن سۆزلەرنىڭ ئەڭ بۈيۈكى، كالامنىڭ، سۆزلەرنىڭ ئەڭ بۈيۈكى ئاللاھ توغرىسىدا سۆز ئاچقان سۆزدۇر. كائىناتنىڭ بۈيۈكى ئاللاھتۇر. سۆزنىڭ بۈيۈكى بولسا، سۆزنىڭ ئەڭ كاتتىسى بولسا، كائىناتنىڭ، مەۋجۇدىيەتنىڭ خالىقى تائالا ۋە تەقەددەس بولغان مەۋجۇدىيەتنىڭ ئەڭ بۈيۈكى توغرىسىدا سۆز ئاچقان سۆز، سۆزلەرنىڭ ئەڭ كاتتىسىدۇر. دەل بۇ سۈرە كائىناتنىڭ، مەۋجۇدىيەتنىڭ كاتتىسى بولغان ئاللاھتىن سۆز ئاچقان سۈرىدۇر-دە. ئۇنىڭ ئۈچۈن بۇ سۆز، بۇ سۈرىدىكى ئۆز ئىچىگە ئالغان سۆز، سۆزلەرنىڭ ئەڭ كاتتىسىدۇر. يەنە بىر مەنادىن ئېلىپ ئېيتقاندا، بۇ سۈرە خۇددى ئاللاھ ئۆزىنى تونۇشتۇرسا، مەسىلەن، ئاللاھنى تەرىپ قىلىدىغان بىر كارت، بۈگۈنكى كۈندە نۇرغۇن كارتلار بارغۇ، بىر نەرسىنى تەرىپ قىلىدىغان بىر كارت. پالاننىڭ تەرىپى نېمە دېسە، ئازغىنە بىر كارت بىلەن، ئازغىنە بىر يېزىق بىلەن، ئازغىنە بىر مەكتۇپ بىلەن تەرىپىنى قىلالايمىز. بىر تەبىر بىلەن ئېلىپ ئېيتقاندا، ئىخلاس سۈرىسى ئاللاھنىڭ تەرىپى يېزىلغان بىر كارتتۇر. خۇددى ئاللا بۇ سۈرىدە، ئەي قۇلۇم، ئەي مۇخاتەپ، مەن كىم؟ دەپ سورىغىنىغا، ئاللا ئۆزى جاۋاب بېرىپ دېدىكى، ئەي قۇلۇم، مېنىڭ كىملىكىمنى سورىساڭ، ئال ساڭا، مەن جاۋاب بېرەي. دەكى، قۇل، دەكى، ئاللاھۇ ئەھەد، ئاللا يەككە يېگانىدۇر. ئاللاھۇس سەمەد، ئۇ ھېچ نەرسىگە موھتاج ئەمەستۇر. لەم يەلىد ۋە لەم يۇلەد، تۇغمىغاندۇر، تۇغۇلمىغاندۇر. ئۇ نە ئاتىدۇر، نە بالىدۇر. ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەدتۇر مەن. مەن ئېنىڭ ھېچقانداق بىر تەڭدىشى يوق ئاللاھتۇر مەن، دېگەن بىر جاۋابىدۇر بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ. ئەسبابۇن نۇزۇلدا، ئەزىز قېرىنداشلىرىمىز، تىرمىزى ئۇبەي ئىبنى كەئبتىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىغا مۇشرىكلار كېلىپ دېدىكى، سەن سېنىڭ رەببىڭنىڭ نەسىبىنى بىزگە سۆزلەپ بەر. چۈنكى ئۇلارنىڭ تەسەۋۋۇرىدا تەسلىس بولغانلىقى ئۈچۈن، ئاللاھنىڭ، نەئۇزۇبىللا، ئاتىسى بار، ئاللاھ بىر نەسەبكە باغلانغان دېگەن خاتا پىكىر، خاتا ئىدىيە، خاتا ئېتىقاد ئۇلاردا بولغانلىقى ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىغا ئۇلار ئۆزلىرىنىڭ شۇ پىكىر بويىچە، خاتا ئىدىيىسى بويىچە، ئەي مۇھەممەد، سەن بىزگە سېنىڭ رەببىڭنىڭ نەسىبىنى سۆزلەپ بەرگىن، دېگەن سوئالنى سورىغان چاغدا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، قۇل ھۇۋەللاھۇ ئەھەد، ئاللاھۇس سەمەد، لەم يەلىد ۋە لەم يۇلەد، ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد، دېگەن ئايەت شۇ ۋاقىتتا نازىل بولغان دەيدۇ ئىمام تىرمىزى. دەكى ئۇلارغا، ئاللاھنىڭ نەسىبىنى بىزگە سۆزلەپ بەر دېگەن بۇ مۇشرىكلارغا دېگىنكى، يەنى ئاللاھنى تەسەۋۋۇر قىلالماستىن، ئۇلارنىڭ ئەقلىنىڭ، ئەقىل ئىدراك ئۇنىڭ كۇنۇيىتىگە يېتەلمەيدىغان بىر زات بولغانلىقىنى ئۇقماستىن، ئۆزىنىڭ ئەقلىگە يارىشا ئېنىڭغا دادا ئىسپاتلىغان، بالا ئىسپاتلىغان، نەسەب ئىسپاتلىغان ئۇ مۇشرىكلارغا دېگىنكى، ئاللاھۇ ئەھەد، ھۇۋە، ھۇۋەللاھۇ، ئۇ ئاللاھ، ئاللاھتۇر، يەككە يېگانىدۇر، تەڭدىشى يوقتۇر. ھەر نەرسە ئۇنىڭغا موھتاجدۇر. ئۇ ھېچ نەرسىگە موھتاج ئەمەستۇر. ئۇ ئاتا ئەمەستۇر. ئۇ بالا ئەمەستۇر. ئۇنىڭ ھېچقانداق تەڭدىشى يوقتۇر، دېگەن ئايەت مانا شۇ ۋاقىتتا نازىل بولغان دەيدۇ ئىمام تىرمىزى. يەنە سەھىھۇل بۇخارىيدا ئەبۇ سەئىد خۇدرىي رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە، بىر ئادەم، بىر ئادەمنىڭ داۋاملىق قۇل ھۇۋەللاھۇ ئەھەد، ئاللاھۇس سەمەد، لەم يەلىد ۋە لەم يۇلەد، ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد دېگەن بۇ سۈرىنى تەكرار-تەكرار ئوقۇغانلىقىنى ئاڭلىدى. ئاڭلاپ، ئەتىگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كېلىپ، يا رەسۇلاللا، بىر ئادەمنى كۆردۈمكى، ئۇ داۋاملىق بۇ كىچىككىنە بىر سۈرىنى تەكرارلاپ ئوقۇۋاتىدۇ. ھەيران قالدىم، يا رەسۇلاللا، دەپ ئۇنى زىكىر قىلدى. خۇددى ئۇ ئىنساننىڭ قۇل ھۇۋەللاھۇ ئەھەدتىن ئىبارەت بولغان بۇ سۈرە ئىخلاسنى ئوقۇغانلىقىنى ئاز كۆرۈپ قالغاندەك ياكى تۆۋەن كۆرۈپ قالغاندەك بىر ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنى دېدى. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ۋەللەزى نەفسى بىيەدىھ، ئىننەھا لتعدل ثلث القرآن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىكى، مېنىڭ جېنىم ئۇنىڭ قولىدا بولغان زات بىلەن قەسەمكى، جەزمەن ئۇ سۈرەتۇل ئىخلاس، ئۇ قۇرئاننىڭ ئۈچتىن بىرى بولغان بىر سۈرە. ئۇ ئاللاھتىن گەپ ئاچقان، كائىناتنىڭ، مەۋجۇدىيەتنىڭ خالىقىدىن بەھس قىلغان بۇ سۈرە، ئەلۋەتتىكى، قۇرئاننىڭ ئۈچتىن بىرىگە توغرا كېلىدۇ، دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ساھابىلىرىغا دېدىكى، أيعجز أحدكم أن يقرأ ثلث القرآن في ليلة؟ فشق ذلك عليهم وقالوا أينا يطيق ذلك يا رسول الله؟ فقال صلى الله عليه وسلم: الله الواحد الصمد ثلث القرآن. أخرجه مسلم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ رىۋايەت قىلغان بىر ھەدىستە، بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. رەسۇلۇللا ئۆزىنىڭ ساھابىلىرىغا دېدىكى، سىلەرنىڭ بىرىڭلار قۇرئانى كەرىمنىڭ ئۈچتىن بىرىنى ئوقۇشتىن ئاجىزلىق قىلامدۇ بىر كېچىدە؟ دېدى. ساھابىلارغا، ساھابىلارنىڭ ئۆزىگە بۇ مۇشەققەتلىك تۇيۇلدى. دېدىكى، يا رەسۇلاللا، قۇرئان 30 پارە. 30 پارە قۇرئاننىڭ ئۈچتىن بىرىنى بىز بىر كېچىدە قانداق ئوقۇپ بولالايمىزكى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا جاۋاب بېرىپ دېدىكى، الله الواحد الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد، ثلث القرآن. مانا بۇ سۈرە ئاللاھۇ ۋاھىد ئەس-سەمەد بولسا قۇرئاننىڭ ئۈچتىن بىرى، يەنى سۈرەتۇل ئىخلاس قۇرئاننىڭ ئۈچتىن بىرى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. يەنە سەھىھ مۇسلىمدا رىۋايەت قىلغان بىر ھەدىستە ئەبۇ دەردادىن، ئەبۇ دەردا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىپ دېدىكى، إن الله عز وجل جزأ القرآن ثلاثة أجزاء، ثلاثة أجزاء، فجعل قل هو الله أحد جزءا من أجزاء القرآن. سەھىھ مۇسلىمدا رىۋايەت قىلغان بىر ھەدىستە ئەبۇ دەردادىن، ئەبۇ دەردا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىپ دېدىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئاننى ئۈچ پارچىغا بۆلدى. بۇ ئۈچ پارچىنىڭ بىرىنى قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، ئاللاھۇس سەمەد، لەم يەلىد ۋە لەم يۇلەد، ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد قىلدى. بۇ بولسا قۇرئاننىڭ پارچىلىرىدىن بىر پارچە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئىمام مۇسلىمنىڭ رىۋايەت قىلغان ھەدىسىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە بۇمۇ ھەم ھەدىسى سەھىھ بولغان بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا بىر جامائەت كەلدىكى، ئۇ جامائەتنىڭ ئىمامى دائىم ئۆزىنىڭ نامىزىغا قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇيتتى. ئۇ جامائەت كېلىپ رەسۇلۇللاغا بۇ خەۋەرنى خەۋەر بەردى. يا رەسۇلاللا، بۇ بىزنىڭ ئىمامىمىز داۋاملىق قۇل ھۇۋاللاھۇ ئەھەد ناماز ئوقۇيدۇ. بۇنىڭدىن باشقا سۈرە بىلمەيدۇ. بۇنىڭدىن باشقا سۈرىنى ئوقۇمايدۇ، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنى چاقىرىپ دېدىكى، ما يمنعك مما يأمر به أصحابك وما يحملك أن تقرأ هذه السورة في كل ركعة. سېنىڭ جامائىتىڭ، سېنىڭ ساھابىلىرىڭ، سېنىڭ ھەمراھلىرىڭ بۇيرۇغان نەرسىدىن قىلىشتىن سېنى نېمە توستى؟ سەن نېمە ئۈچۈن داۋاملىق ھەر رەكەتتە سۈرەتۇل ئىخلاسنى ئوقۇيدىكەنسەن؟ بۇنى ساڭا نېمە مەجبۇر قىلدى؟ رەسۇلۇللا ئۇ ئىمامدىن سورىدى. ئۇ كىشى دېدىكى، يا رەسۇلاللا، إني أحبها. ئەي ئاللاھنىڭ ئەلچىسى، چۈنكى مەن بۇنى سۆيىمەن، دېدى. چۈنكى ئاللاھنى تونۇغان بىر ئىنسان، ئاللاھنىڭ خالىق ئىكەنلىكىنى تونۇغان بىر ئىنسان، ۋاھىد ئىكەنلىكىنى تونۇغان بىر ئىنسان، سەمەد ئىكەنلىكىنى تونۇغان بىر ئىنسان، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ئىكەنلىكىنى تونۇغان بىر ئىنسان، ئەڭ بۈيۈك زاتتىن بەھس قىلغان بۇ كەلىمىنى، بۇ سۆزنى، بۇ جۈملىلەرنى بىر تونۇغان بىر ئىنسان ئۇنى سۆيمەسمۇ؟ ئۇنىڭ جاۋابى شۇ بولدىكى، يا رەسۇلاللا، ئاللاھتىن بەھس قىلغان مەن بۇ سۈرىنى. ئاللاھتىن بەھس قىلغان، ئاللاھتىن سۆز ئاچقان، رەببىمدىن سۆز ئاچقان، ئاشىقتىن سۆز ئاچقان بۇ سۈرىنى مەن سۆيدۈمكى. بۇنىڭغا مۇھەببىتىم بولدى، يا رەسۇلاللا. سۆيمەسمۇ ئىنسان؟ ساھابىنىڭ جاۋابى شۇ بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا دېدىكى، إن حبها أدخلك الجنة. تامام. سېنىڭ ئۇ سۈرىنى سۆيگىنىڭ، ئۇ سۈرە ئاللاھتىن بەس قىلغان سۈرە ئىدى. ئاللاھتىن سۆز ئاچقان سۈرە ئىدى. ئاللاھنى سۆيگىنىڭدۇر. سېنىڭ ئۇ سۈرىنى سۆيگىنىڭ سېنى جەننەتكە كىرگۈزدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بىزنىمۇ ئاللا سۈرەتۇل ئىخلاسنى، تەۋھىد سۈرىسىنى، تەۋھىدتىن سۆز ئاچقان سۈرىنى سۆيۈشكە، سۆيگەندىن كېيىن جەننەتكە كىرىشىمىزگە مۇۋەپپەق قىلسۇن. بىزنى ئاللا تەۋھىد بىلەن ھاياتىمىزنى باشلاشقا، تەۋھىدىمىز بىلەن ياشاشقا، تەۋھىد بىلەن، ئىخلاس بىلەن ھاياتىمىزنى ئاخىرلاشتۇرۇشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئىمام تىرمىزى ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە دەيدىكى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر يەردە ئىدىم. بىر ئادەم قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇۋاتماقتا ئىدى. ھاياتىنى تەۋھىد بىلەن باشلىماقتا ئىدى. تەۋھىدنى يادلىماقتا ئىدى. تەۋھىدتىن سۆز ئاچقان ئايەتنى ئوقۇماقتا ئىدى. ئوقۇماق، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئوقۇماق، تىلاۋەت قىلماق، پەقەت ئوقۇپ قويماق ئەمەستى. ئوقۇماق باشقا بىر مەناغا كېلەتتى. قايسى مەنا ئۇ؟ ئوقۇماق چۈشەنمەكتى. ئوقۇماق بىلمەكتى. ئوقۇماق ياشىماقتى. ئوقۇماق ھاياتىغا تەتبىق قىلماقتى. سىز بىر گېزىتنى ئوقۇغىنىڭىزدا، بىر خەۋەرنى ئوقۇغىنىڭىزدا، ئوقۇپسىزكى، بىر ئادەمگە دېسىڭىز، مەن پالاندىن خەۋەر ئوقۇدۇم، پىستانە كىتابنى ئوقۇدۇم. سىزدىن ئاڭلىغۇچىلار سورىسىكى، ئوقۇپسەن-دە، خەۋەردە نېمە دەپتۇ؟ ئوقۇپسەن-دە، ئۇ كىتابتا نېمە دەپتۇ؟ يا ئوقۇدۇم-دە، بىلمىدىم. ئوقۇغانلىقىم، ئوقۇدۇم، ئەمما خەۋەرنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمىدىم. كىتابتا نېمە بارلىقىنى بىلمىدىم. دېمەك، سىز ئوقۇمىغان بولىسىز. ئوقۇغان دېگەن مەناغا كەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئوقۇماق چۈشەنمەكتۇر. ئوقۇماق بىلمەكتۇر. ئوقۇماق ياشىماقتۇر. ئوقۇدى دېگىنى ئاشۇنداق ئوقۇۋاتاتتى دەيدۇ. ئوقۇغاننى كۆرۈپ رەسۇلۇللا دېدىكى، ۋەجەبەت. ۋاجىپ بولدى. ھەق بولدى. قازاندى. ئۇنىڭ ئۈچۈن يېزىلدى. ۋاجىپ بولدى دېدى. ھەق بولدى دېدى. دېدىم مەن دەيدۇ. يېنىدا تۇرغان ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇ، يا رەسۇلاللا، نېمە ۋاجىپ بولدى؟ دېدىم. فقال رسول صلى الله عليه الصلاة والسلام، الجنة، جەننەت ۋاجىپ بولدى، دېدى. يەنە ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدىكى، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن تەبۈكتە بولغان ئىدۇق. تەبۈكتە بولغان ئىدۇق-دە، كۈن شۇنداق بىر نۇرلۇق، ھاۋا شۇنداق ئوچۇق، بىر خىل بىر شەكىلدە چىققان ئىدى. كۆڭلىمىز، يۈرەكلىرىمىز ئۇ كۈننىڭ ئوچۇقلۇقىدىن، ھاۋانىڭ ئوچۇقلۇقىدىن يايرىماقتا ئىدى. بىر ئارا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلدى. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئۆلۈم خەۋىرىنى ئېلىپ كەلگەن ئىدى. كىم ئىدى ئۇ ئۆلۈپ كەتكەن ئىنسان؟ مۇئاۋىيەت ئىبنى مۇئاۋىيەتەل لەيسى ئىدى. تەبۇك غازىتىدا. بۇ كىشى كېسەل سەۋەبىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قوشۇنىدىن كېچىكىپ قالغان بىر ساھابە ئىدى. دەل ئۇ كىشىنىڭ ئۆلۈپ كەتكەن خەۋىرىنى ئەپ كەلدىكى جىبرىئىل، ئەي مۇھەممەد، بۈگۈن بىر ئىنسان قازا قىلدى. بىر ئىنسان ۋاپات بولدى. ئۇ ئىنساننىڭ ۋاپاتىغا 70 مىڭ دانە پەرىشتە ھازىر بولدى، ئۇنىڭ نامىزىنى قىلىش ئۈچۈن. نېمىشقا 70 مىڭ پەرىشتە ھازىر بولدى؟ ومما ذلك، نېمىشقا؟ كان يكثر قراءة قل هو الله أحد الله الصمد. نېمىشقا 70 مىڭ دانە ساھابە ئۇنىڭ نامىزىنى ئوقۇشقا ھازىر بولدى؟ چۈنكى ئۇ تەۋھىد سۈرىسىنى، تەۋھىدتىن سۆز ئاچقان سۈرىنى، ئاللاھىمىزدىن سۆز ئاچقان سۈرىنى، سەمەدتىن سۆز ئاچقان سۈرىنى، ۋاھىدۇل ئەھەدتىن سۆز ئاچقان سۈرىنى، لەم يەلىد ۋە لەم يۇلەد ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەدتىن سۆز ئاچقان سۈرىنى تولا قىرائەت قىلاتتى. كېچىدە، كۈندۈزدە، ماڭسا، تۇرسا، ئولتۇرسا، قوپسا قىرائەت قىلاتتى. ئۇنىڭ ئۈچۈن، ئەي مۇھەممەد، سەن مەدىنىدىن 800-900 كىلومېتىر ئۇزاقلىقتا بولغان بولساڭمۇ، ئۇنىڭ نامىزىنى ئوقۇ، دەپ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي قىلدى-دە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ مۇئاۋىيەت ئىبن لەيسىنىڭ نامىزىنى تەبۇكتا غايىبانە نامىزىنى قىلدى، دەيدۇ ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇ. مانا بۇ سۈرەتۇل ئىخلاس توغرىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن رىۋايەتلەردۇر. ۋاللاھۇ تائالا ئەلەم. قۇرئاننىڭ بۇ سۈرە ئۈچتىن بىرى ھەققىدە سۆز ئاچىدۇ دېدۇق. قۇرئاننىڭ ئۈچتىن بىرى دېدۇق، ئاللا ھەققىدە سۆز ئاچىدۇ دېدۇق. ئۇنداقتا قۇرئاننىڭ ئۈچتىن بىرى ئاللا ھەققىدە سۆز ئاچتى. يەنى قۇرئان، 30 پارە قۇرئاننىڭ دەل 10 پارىسى، يەنى ئۈچتىن بىرى ئاللا ھەققىدە سۆز ئاچىدۇ دېمەكتۇر. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئايەتەل كۇرسى توغرىسىدا ئىسمۇل ئەزەم دېگەن ئىدى ياكى قۇرئاننىڭ تاجىسى دېگەن ئىدى. نېمە ئۈچۈن؟ سۈرەتى ئايەتەل كۇرسى، سۈرەتۇل بەقەرىدىكى 255-ئايەتتىكى ھەممىمىز بىلگەن الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم دېگەن بۇ 255-ئايەت ھەم ئاللاھتىن سۆز ئاچتى-دە، ئاللاھ كائىناتنىڭ، مەۋجۇدىيەتنىڭ تاجى ئىدى. ئۇنداقتا ئاللاھتىن سۆز ئاچقان بۇ ئايەتلەر سۆزنىڭ تاجى ئىدى. قۇرئاننىڭ، كالامى ئىلاھىينىڭ تاجىسى ئىدى. يەنە ئاللاھتىن سۆز ئاچقان نۇر سۈرىسىنىڭ 35-ئايىتى. الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. سۈرە نۇرنىڭ 35-ئايىتى. ئاللاھ ئاسماننىڭ نۇرىدۇر، زېمىننىڭ نۇرىدۇر دېگەن ئايەت. ئاللاھ ھەققىدە سۆز ئاچقان ئايەتلەر يۇقىرىدا دېگىنىمىزدەك قۇرئانى كەرىمنىڭ ئۈچتىن بىرىنى تەشكىل قىلىدۇ. ئەمما شۇ ئايەتلەرنىڭ ئىچىدە مەخسۇس قۇرئاننىڭ ئىچىدە پەقەت ئاللاھ ھەققىدە ئالاھىدە سۆز ئاچقان بىر سۈرە بار. ئۇ سۈرە بولسىمۇ سۈرەتۇل ئىخلاستۇر. بۇ سۈرە تەۋھىدتىن بەھس قىلىدۇ. تەۋھىد نېمىدۇر؟ تەۋھىد كائىناتنىڭ سىرىدۇر. تەۋھىد ئىلىملەرنىڭ، مەدەنىيەتنىڭ ئاچقۇچىسىدۇر. نېمىشقا؟ چۈنكى تەۋھىد ئاللاھتىن بەھس قىلىدۇ. ئاللاھ بولسا ئاسماننىڭ نۇرىدۇر، زېمىننىڭ نۇرىدۇر، ئىلىمنىڭ مەنبەسىدۇر، مەدەنىيەتنىڭ مەنبەسىدۇر، مەرىپەتنىڭ مەنبەسىدۇر. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بامدات سۈرىسىنىڭ، بامدات نامىزىنىڭ ئىككىنچى رەكىتىدە كاپىرۇن بىلەن سۈرە ئىخلاسنى ئوقۇيتتى. نە دېمەك بۇ؟ نېمە دېمەك بۇ؟ ئەتىگەندە قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈرەتىل ئىخلاس بىلەن سۈرەتىل كاپىرۇن بىر-بىرىگە، بىر-بىرىنى تەپسىر قىلغان، تەۋھىدنى تەپسىر قىلغان بۇ ئىككى سۈرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئورنىدىن قوپۇپلا ئوقۇلىدىغان بامداتنىڭ ئىككى رەكەت سۈرىتىدە، سۈننىتىدە ئوقۇيتتى. نېمە ئۈچۈن ئوقۇيتتى؟ نېمە دېمەك بۇ؟ نېمە مەناغا كېلدى بۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھايات قەدىمىنى، ھايات قەدەم باسقۇچىنى تەۋھىد بىلەن باشلايتتى دېمەكتۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دېگىنىدەك، فَمَنْ يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِنْ بِاللَّهِ فَقَدِ اسْتَمْسَكَ بِالْعُرْوَةِ الْوُثْقَى لَا انْفِصَامَ لَهَا وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. كىمكى تاغۇتقا كاپىر بولسا، كىمكى تاغۇتقا كاپىر بولسا، تاغۇتنى ئىنكار قىلسا، تاغۇتقا كۆز يۇمسا، تاغۇتنى ئىتتىرسە، تاغۇتنى لا ئىلاھە ئىللاللا سۈپۈرگىسى بىلەن سۈپۈرسە، وَيُؤْمِنْ بِاللَّهِ، ئاللاھقا ئىشەنسە، ئەڭ مەھكەم تۇتقىغا ئېسىلغان بولدىكى، ئۈزۈلۈپ كەتمەيدىغان، ئاجراپ كەتمەيدىغان، بوشاپ كەتمەيدىغان تۇتقىغا ئېسىلغان بولدى، دېگەن ئىدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن مەۋجۇداتنىڭ ئەڭ چوققىسى ئاللاھتۇر. مەخلۇقاتنىڭ چوققىسى ئىنساندۇر. ئۇنداقتا ئاللاھ بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى ئالاقە مەۋجۇداتنىڭ ئەڭ چوققىسى بىلەن بولغان ئالاقىدۇر. مەخلۇقاتنىڭ ئەڭ چوققىسى بولغان ئىنسان مەۋجۇدىيەتنىڭ ئەڭ چوققىسى بولغان ئاللاھ بىلەن ئالاقە قىلىش دېمەكتۇر. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ قەدىمىنى ئەتىگەندە قوپاپلا، مانا بۇ ئەڭ گۈزەل بولغان ئالاقە بىلەن قەدەم باسقان دېگەن مەنىدە كېلىدۇ. سۈرىنىڭ تەپسىرىگە كەلسەك، بىسمىللاھىررەھمانىررەھىم. ھەر سۆز بىر نەرسىنىڭ ئىسمى بىلەن باشلىنىدۇ. ھەر ئىنسان ئۆزىنىڭ لېكسىيەسىنى، ھەر جامائەت ئۆزىنىڭ سۆزىنى، ھەر شەخس ئۆزىنىڭ سۆزىنى بىر نەرسىنىڭ ئىسمى بىلەن باشلايدۇ. ئەمما ئاللاھ ئۆزىنىڭ سۆزىنى راھمان، رەھىم بولغان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايدۇ. ئۇنىڭ ئۈچۈن پېقىر ھەم بۇ كالامى ئىلاھىينى راھمان، رەھىم بولغان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۇزاقلاشقان، ئاللاھنىڭ رەھمىتىدىن ھەيدەلگەن، ئاللاھنىڭ رەھمىتىدىن قوغلانغان مەلئۇن شەيتاننىڭ يامانلىقىدىن ئاللاھقا سېغىنىمەن. نېمە ئۈچۈن؟ چۈنكى قۇرئانىم، چۈنكى ئىلاھىي كالام مېنى ۋە باشقىلارنى ئىلاھىي كالامنىڭ ئالدىغا كېلىشتە شەيتاندىن ئۇزاق بولغان، شەيتاننىڭ ۋەسۋەسىدىن ئۇزاق بولغان، شەيتاندىن، شەيتانى مەلئۇندىن پاكىز بولغان، پاكىز بىر قەلب بىلەن، ساپ بولغان بىر قەلب بىلەن، ئىخلاس بىلەن، خالىسلىق بىلەن بولغان بىر قەلب بىلەن كېلىشنى بۇيرۇيدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمىدىمۇ؟ شەيتان ئىنسان ئوغلىنىڭ ئىچىدە، تومۇرىدا قان ماڭغان يەرلىرىدە جارى قىلىدۇ، ماڭىدۇ دېدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن بۇ شەيتانى مەلئۇندىن پاناھ تىلەيمەن. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، ئاللاھۇسسامەد، لەم يەلىد ۋە لەم يۇلەد، ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد. دېگىنكى، دېگىنكى، ئەي مۇخاتەپ، ئەي بۇ سۈرىنى ئوقۇۋاتقان ئىنسان، قۇلاق سېلىۋاتقان ئىنسان. ھۇۋاللاھۇ، ئۇ ئاللاھتۇر. ئاللاھ يەككە يېگانىدۇر. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد. ئاللاھ سەمەتتۇر. ئۇ ھېچ نەرسىگە موھتاج ئەمەستۇر. ئۇنىڭغا ھەر نەرسە موھتاجدۇر. لەم يەلىد. ئۇ تۇغمىغاندۇر. ئۇ ئانا ئەمەستۇر. ئۇ ئاتا ئەمەستۇر. ئۇ تۇغۇلمىغاندۇر. ۋەلەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد. ۋە ئېنىڭ ھېچبىر كۇفئەن، كۇفۇۋەن بىر مەنىدە تەڭدىشى، ئوخشىشى يوقتۇر.